13 اگست ءَ چہ ادا پیداکے، نیو اسٹوڈنٹ اے۔ آرٹ باز دیما روتے، پری انجینئرنگ ءِ واسطہ، ڈیزائنرنگ ءِ واسطہ باز منا ویسے چیزیں شوق نہ بیتا، لیکن میں دے باز اسٹوڈنٹس آنی اسکیچ وغیرہ دیستگاں، گڑا شوق۔ ویسے وتی اسکول ءَ کدی ڈائیگرام وت نہ بنینتگاں، لیکن میں ادا جو اتکگاں وتی سب کچھ وت کنگے۔ سجنا چہ پہلا فرسٹ آئیز ءَ چہ اسٹارٹ کتا۔ اچھا۔ اور پہلا وہ شیپ داتا، آئیز ءَ چہ اسٹارٹ کتا، پدا آئیبرو بنینتگاں، پدا ہمائی ذریعے نی نوز بنینتا۔ ٹیچر اے، جی، جی۔ ٹیوشن اے، مطلب منی زیادہ ڈائیگرام ہمائی بنینتگاں۔ نی آئی جب منی اسکیچ دیستگاں، گڑا آئی مطلب پراؤڈ فیل بیتا کہ مطلب واہ، واہ۔ تو ای پیم بنینتا نا۔ اسٹوڈنٹ اے، میں چکے ایشیا کہ استے منی اسکیچ جوڑ کتا۔ اسکیچ سکگا چی اور من جو انسپائر بیتگاں وتی کزن آ چی۔ آ پہلا اسٹوڈنٹ جو سرا بھی، I think میں سر پیم کسنا سکاری نی۔ واہ۔ چکے پوائنٹ پوائنٹ آ ما باز بار جست کنی، 10 بار بھی جست کنی، سر تب بھی جواب داں۔ جیسے ما پینسل اسکول یوز کنی، آئیے گونا بھی ای پیم بنی۔ اچھا، ای پیپر ءَ ہم ایک فرقے چہ ہم پیپر است؟ منا پیسرا شوق نہ بیتا، من وتی اسکول ءِ کار وت کتگا، بلے مدا منی پتا گوشتا ادا کلاس جب سر ذاکر دیگا ءَ گڑا برو۔ اچھا، ای باز شریں گپے۔ تو ہے تو مجھے پھر اور کیا چاہیے، تو ہے تو مجھے پھر اور کیا چاہیے۔ جنکانا یا منا چہ کسترے مسترے نا، آنا ای گوشگ لوٹا کہ کوئی بھی شوق ہے تی فیملی گونا ہبر بکنے اور بکن تی چیے کہ دیما بنا وانگ ءَ اور بنا کوئی آرٹ ءَ، بیائیں کوئی بھی فیلڈ اے اسکیچ ایشی ءِ توکا اگر شمارا، شمے کرا ایجوکیشن نہ بی گڑا یک گونڈوانی واسطہ ہما جو بورڈ کایاں، پینٹنگ ءِ، اسکیچ ءِ، ہما بورڈ ءِ باز ضرورت ہے۔ چہ اے نندگی کارے نہیں، انچیں جاگہ کہ اوشتے مردم اسکیچ بنینی یک ٹیبل ءِ سرا نشتا، بنسبت بنا نندگے۔ جی، جی۔ چہ اے پروفیشنل چیز ہیں، اشانی واسطہ خرچہ باز ہے۔ آرٹ بہ بی یا پینٹنگ یا ڈرائنگ، کوئی بھی کارے بہ بی، فائن آرٹ ہے، اے فیلڈ استیں گرانیں فیلڈ ہے۔ بالکل۔ ایشی واسطہ خرچہ سک باز ہے۔ صحیح۔ اے گونڈو۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما اے جاگہ کہ نشتگیں، اے جاگہ ایں بلوچ ویلفیئر سوسائٹی کہ پکیر کالونی یک جاگہے، یک زمانگے، یک وہدے کہ مئے گوں اے ادارہ ءِ ہمگرنچی است ایں۔ ماسٹر رسول بخش بہ بی، واجہ ہدا مرزی نمیرانیں راشد رئیس بہ بی، مئے دوست سنگتیں براتے کستریں لالا کامران حیدر، اے دگہ کہ مئے دوست و سنگتاں، یک مزنیں مدتے ما گوں اے ادارہ ءَ یک ہمگرنچی است ایں۔ ما ادا وہد وہد سرا کائیں، ادا مشاعرہ باں، ادا دیوان باں، لبزانکی پروگرام باں، ساز و زیمر ءِ دیوان بنت کہ مطلب ورناہانی واسطہ، آنی گہبودی ءِ واسطہ، آنی دیمرئی ءِ ہاترا جتا جتائیں پروگرام باں۔ ادا ٹیوشن وانینگ بی، ادا کہ استیں باکسنگ ہم استیں، دگہ ایکٹیویٹیز کہ ہا چاگرد ءِ واسطہ دیمرئی جوڑ بوت کناں، اے وڑیں ایکٹیویٹیز ادا استاں۔ بلے مرچی کہ ما اتکگیں، اے جاگہ اے وہدی نشتگیں، یک اے ادارہ ءِ یک نوکیں چیزے منا گندگا اتکا و باز جوانیں چیزے کہ آ چاگرد ءِ واسطہ، چاگرد ءِ دیمرئی ءِ واسطہ آ کہ استیں یک جوانیں کردے پیلو کت کنت۔ بلوچ ویلفیئر آرٹ کلب، بلوچ ویلفیئر آرٹ کلب ہمے ادارہ ءِ جہلا کہ استیں کسانیں ادارہے جوڑ بوتگ کہ ادا ذاکر بلوچ کہ استیں گونڈواناں اسکیچنگ آرٹ سکارنگائیں، ہیلکاری دئیگائیں۔ او مستریں وشیں گپ منی جند ءِ ذاتی صورت ءَ ای بوگائیں کہ ادا مئے چک، مئے زہگ، مئے جنکو گیشتریں اسٹوڈنٹ بنسبت ءِ بچکانیگا کہ استیں آ ادا سکگا ہاں، دربرگا ہاں، و آہاں ما گندگا ہیں کہ جوانیں جوانیں آرٹ کہ استیں ادا جوڑ کنگ بوتگ۔ ذاکر، مارا تو یک برے وتی ادارہ ءِ بابت ءَ بگوش کہ اے ادارہ تو کدی جوڑ بوتا و ترا چونی ہیال ات کہ تو ادا گونڈوانا اسکیچنگ ءِ کار ءِ نیمگا بیارے؟ اچھا سر، جستیں ما، اے جستیں ما وت شروع اسٹارٹ کتا ایک اسکیچ وغیرہ۔ گڑا یک رندے انچو یک چکی ءَ منا میسج کو چیا، منی سجیں اسکیچ وغیرہ انسٹا چیزاں ہستاں نا۔ صحیح۔ یک چکی ءَ منا میسج کو کہ مطلب منا سکاریں۔ ہاں۔ یکی آ دوران۔ گڑا آ دوران ما کلی یکین ءَ ما تقریباً 2-3 ماہ تک کلی یکین ءَ ما بیتگاں۔ اچھا۔ گڑا جو آ چکے مطلب اش کہ آئی ءِ فیملی یا آئی ءِ پت و ماتاں چک آورتگ تئی کرا کہ شبے سکارے، اگر نہ تو وت کس نے؟ آئی ءَ وت جو استیں منا وت گو کہ منا سکاریں۔ صحیح۔ گڑا آہستہ آہستہ مطلب آئی ءِ فرینڈ وغیرہ چیز استاں، آئی ءَ جست کو تو کوا سکگ ءَ روگے، چو چو انجمن ءَ، بلوچ ویلفیئر اپنے یہ جاگہ ءَ۔ گڑا ہمدا اتکاں، گڑا آہستہ آہستہ انچو چک بڑان بیت۔ تو تئی جند کجا در برتا ہے؟ یا چو شوق بوتا ہے تو وت جاگے شتا انسٹیٹیوٹ یا ادارہ یا کسے سکتا؟ ما جستے زیادہ تر وت لوگا سکتا۔ لوگا سکتا در برتا۔ گڑا ادا ترا اے کہ ادارہ ہیں کہ بلوچ ویلفیئر انجمن ہیں، سوسائٹی ہیں، ادا تئی چہ کسانی ءَ منی را روا بوتا۔ گڑا ادا ترا کیا ماسٹر رسول بخش صاحب یا کیا کسنے ادا گیشتر انکریج کو؟ ادا زیادہ تر منا ماسٹر رسول بخش دیاں شاں انکریج کو۔ ماسٹر رسول بخش صاحب من کلا تئی ادارہ نام بھی ہمائی پر کتا، ایر کتا کہ ہمائی ایر کتا۔ آ وھدی شروعات تئی کرا یک اسٹوڈنٹ ہی مطلب ہستا۔ انو چیچو اسٹوڈنٹ ہے، ادا ما گندگیں کہ میں زہگاں چوکاں چار پنچ۔ ماشاءاللہ، ہشت دہ باں۔ 10، 10 باں۔ ذاکر، ما تئی اسٹوڈنٹانی گوما کہ اس نے کمو حال احوال کنیں۔ بیٹا تو مارا بگوش تو چے جوڑ کنگا؟ یا برے وتی ناما بگوش، او پدا کہ اس نے بگوش تو چے وانگا، اسکول چے وانگا ہے، کالج ہے، دگہ جاگہ وانگا؟ منی نام حفیظہ ہے، ما نانی ایجوکیشن ءِ توکا گریس فل گرامر اسکول ءَ وانا۔ گریٹ، زبردست۔ جو ادا بلدیہ ٹاؤن ہے، 7 کلاس ہے من، اور ما نانی ڈرا کنگیا مرزا غالب ءِ اسکیچ ءَ۔ صحیح۔ تو ایشی ءِ جوڑ کنگ ءِ واسطہ ترا چنچو وہد، چنچو ٹائم لگتا؟ اے ہستی من زیکگین اسٹارٹ کتا بیتا۔ بلے۔ زی من پورا کمپلیٹ کتا اور مرچی من ایشی ءَ شیڈ دیگا۔ تو شیڈ دیگا ایشی ءِ تہا، مطلب ایشی کہ تو ایوکا پنسل سرا کار کنے یا اگاں نہ دگہ چیزانی سرا ہم کسے ہیں؟ نہ، اونلی نارمل پنسل اور اسکیچ پنسل۔ صحیح، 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 جوان۔ ایشی چہ ابید دگہ چی اسکیچ جوڑ کتا؟ سر، استے مانا 13 اگست ءَ چہ ادا پیداکے نیو اسٹوڈنٹ اے۔ اچھا۔ من انیگا کلی شاہ رخ خان اے اور دگہ کچھ آئیز اسکیچ بنینتا۔ آئیز اسکیچ بنائینتا۔ گڑا ایشی واسطہ بنداتی کہ ترا، مطلب، ایشی سکگ ءِ واسطہ کجام کجام چیزاں کہ شمارا سوج دئیگ با؟ ایشی واسطہ مارا میں فیس ءِ شیپ ءَ مارا سوج دلائنا۔ اور دگہ آئیز ءَ کہ طریقہ چوں بھی آئیز ءَ چوں بنیننت، جیسے کہ نوز ءِ شیپ چوں بھی ہما حساب ءَ فون ءِ توکا کیت، ہما حساب ءَ مطلب بنینگی ہے۔ پرچا تو مطلب ترا شوق پرچا اسکیچ جوڑ کنگ ءِ؟ فیلڈ دگہ باز انت، ترا آرٹ ءِ پرچا شوق ہے؟ کیونکہ آرٹ باز دیما روتی، پری انجینئرنگ ءِ واسطہ، ڈیزائنرنگ ءِ واسطہ باز کار کیتی دیما۔ یا تو اے بوت کن کہ آرٹ ءِ ذریعہ مردم وتی ہما انر ایکسپریشن یا فیلنگز ہستاں، آناں کسے ظاہر ہم کت کن آرٹ ءِ ذریعہ، کہ بالفرض ترا اگاں خوبصورتیں ندارگے گندگا کیت یا منظرے گندگا کہ آئی ءَ تو لفظانی توکا انچو بیان کت نہ کنے، بلے یہ آرٹ ءَ جوڑ کنے، آ کسے گیشتر چی بی۔ جی، ما دیما رویں، پدا شمئے گوما کسے گپ۔ منی نام انیزہ اور میں اسٹوڈنٹ ہاں، 9 کلاس وانگے ہاں۔ اور انی میں اسکیچ بنینگ ءَ آں، کوئین الزبتھ ءِ۔ صحیح۔ تو اے ترا چنچو وہدے ادا سکگ ءَ؟ ادا یکے سئے مئی 13 اگست ءَ چہ اتکگ۔ اچھا، سئے مئی۔ تو اسکول ءَ چی وانگ ءَ؟ اسکول یا کالج؟ اسکول ءَ 9تھ کلاس وانگ ءَ۔ 9تھ کلاس وانگ ءَ۔ شمارا، ترا مطلب بلوچی ہم شوق است، بلوچی وانگ ءَ یا ونتا کدی؟ بلوچی وانگ ءَ اناں۔ تو ایشی بابت ءَ کہ جوڑ کنگ ءَ ئے، ایشی جند ءِ بابت ءَ زانئے کہ کئے؟ کمو باز زانئے، انگلینڈ ءِ ہستی کوئین ءِ۔ جی، جی۔ الزبتھ، ایشی انیگا ئی مطلب ڈیتھ بیتا، انیگا ئی توکا ہمے جنریشن ءِ۔ جوان، جوان۔ تو گڑا ترا کہ ہستیں فیملی ءِ نیمگا، تئی والد صاحب ءِ یا برات ءِ نیمگا سپورٹ ہستیں کہ تو؟ یس، بالکل ہستی۔ اچھا، تو ایشی بیسک پرچہ مطلب ایشی اسکوپ ہستیں فیلڈ ءِ؟ منا ویسے چیزے شوق نہ بیتا، لیکن میں دے باز اسٹوڈنٹس آنی اسکیچ وغیرہ دیستگاں، گڑا شوق بڑھتا۔ جوان، جوان، اے بس شریں، شریں۔ گڑا اے کسانیں مدت ءِ توکا تو چو وت محسوس کنے کہ تئی تہا چنچو امپروومنٹ اتکا؟ ہستی آؤ۔ منا ویسے وتی اسکول ءَ کدی ڈرائیگرام وت نہ بنینتگاں، لیکن میں ادا جو اتکگاں وتی سب کچھ وت کنگے، بنینگے، چیز کنگے۔ جی، منی زاگ تو وہدے کہ ای کاغذانی بارہ ءَ ہم شمارا چو معلومداری دئیگ بی کہ اے خاصیں مخصوصیں کاغذے ءِ سرا چے کنگ بی؟ ہمے اسکیچ ءِ بکانی سرا بی۔ اچھا، اسکیچ ءِ بکانی سرا بی۔ کلی اسکیچ بک ءِ پیج یک۔ اچھا، اے کہ تو بنائیں تا ملکہ الزبتھ، ایشی ءِ تو شروعات چہ کجا، مطلب اسکیچنگ کجا چہ بوتا؟ ایشی ءِ مطلب سجنا چہ پہلا فرسٹ آئیز ءَ چہ سٹارٹ کتا۔ اچھا۔ اور پہلا وہ شیپ داتا، آئیز ءَ چہ سٹارٹ کتا، پدا آئیبرو بنینتگاں، پدا ہمائی ءِ ذریعہ نی نوز بنینتا، لپس، نی ہمے ذریعہ پورا شیپ بنینتا۔ ایشی واسطہ تو مطلب ایشی اوریجنل عکس دیما کتا، تئی موبائل توکا منی یلا گندگ بوگا، تو ای عکس دیما کتا۔ ہما ٹائما کہ شمارا سکارینگ بوتا، بنداتا، گڑا ترا یا بھی کسے شیپ جوڑ کنگ پرماتگ کہ شیپ جوڑ بکن؟ پہلا وہ آئیز ءَ چہ سٹارٹ بیتا، پہلا بیسکس چیز داتا، جس کہ پہلا آئیز بیتا، پدا بعد آئیز کمپلیٹ بیتا، نوز بنینگی۔ بیسک، بیسک کے بعد نی مارا بلائی بلائی پکس داتا۔ جوان، تو کہ اولی عکس وتی جوڑ کتا، اسکیچ جوڑ کتا، برتا لوگا، تئی کماش یا تئی برات ءِ، آئی ءِ ورڈنگ، آئی ءِ ستا ءِ، توسیپ ءِ، اپریسیشن ءِ الفاظ چے بوتگ، ترا یاد اِنت؟ صحیح بیتگ۔ ماہ ءِ توکا چے گوشتگ ات؟ منا فیملی والے نی یاد نے، مطلب منی باجی جو ٹیچر اے، جی، جی۔ ٹیوشن اے، مطلب منی زیادہ ڈائیگرام ہمائی ءَ بنینتگاں۔ نی آئی ءَ جب منی اسکیچ دیستگاں، گڑا آئی ءَ مطلب پراؤڈ فیل بیتا کہ مطلب واہ، واہ۔ تو ای پیم بنینتا نا۔ واہ، واہ۔ چہ کہ من وتی لائف ءَ کدی بھی ڈرائنگ وغیرہ ای چیز نہ بنینتا۔ شوق بھی نہ بیتا ترا؟ اناں۔ نہ بیتا۔ تو وتی فرینڈز اندو انچو پیسرا گوشت کہ ما دیستگا منا شوق، شوق۔ کہ مئے اسٹوڈنٹ، مئے چکے ایشی ءَ کہ استے منی اسکیچ جوڑ کتا۔ ما ادا نشتگ اتاں، من ہمینچو کہ استیں آرٹ یا اسکیچ من دیستگ اتاں، منا وتی عکس ءِ سرا نگاہ نہ شتگ ات۔ پرچا کہ منا اے سجہیں عکس کہ ہرچی اسکیچ کہ استیں جوڑ بوتا، اے درستیں اسکیچ منا دوست بوگا اتاں، پمیشکا منی نگاہ اے وتی اسکیچ ءِ سرا نہ شت۔ بلے وہدے کہ من اے زہگ ءِ نزیکا نشتاں، من وتی اسکیچ ءَ را گندگا آں، من گنداں کہ سک باز زیباہیں وڑے ءَ جوڑ کنگ بوتگ۔ Thank you, منتوار آں بیٹا۔ تو وتی پجار ءَ بکن، تو، منی نام قندیل اے، من میٹرک کلاس ءَ وانگ ءَ آں۔ منا یک ایئر بی اسکیچ سکگ ءَ چی اور من جو انسپائر بیتگاں وتی کزن ءَ چی۔ آ پہلا اسٹوڈنٹ جو سرا بھی گو کہ منی پہلا اسٹوڈنٹ بیتا، ہما اتکا گڑا منی کافی شوق بیتا، ما پہلا وتی لوگا سکتا۔ گڑا تب من آئی گو کہ انجمن کلاس دیگے سر ذاکر، گڑا تب ما گو من بھی کایاں تو سرا بگو۔ آئی گو اوکے۔ گڑا تب سے سر پہلا بیسک سکھانی کافی صحیح، مطلب پہلا باز سر استا۔ بلے I think مئے سر پیم کس نہ سکاری نی۔ واہ۔ چکہ پوائنٹ پوائنٹ ءَ ما باز بار جست کنی، 10 بار بھی جست کنی، سر تب بھی جواب داں۔ اور بار بار توار کنی، گڑا پوائنٹ پوائنٹ ءَ گوشی کہ اے انا چو بی، چو بی۔ گڑا I think ما کوئی بھی جاگہ بوشتی، اے پیم نہ سکارینتگ ات۔ ترا چون خیال اتک تو منی اسکیچ ءَ را جوڑ کن؟ ترا استاد ءَ تئی داتا، ٹیچر ءَ داتا؟ نو، ہما چکری تو اتکگ اتگے۔ جی، جی، قندیل۔ ہما ٹائم ءَ۔ قندیل، پد ما گوشتا کہ من بالکل اے جاگہ کہ من نشتگے، اے یک حسابے ءَ انچو کہ شمئے لوگیں ادارہ ای، مئے ہم جاگہ لوگیں، چہ زمانگے ما ادا گون۔ منا باز فخر یا پہر مارگا کہ شمئے پیمیں چک ادا دربرگا سکگا ہاں۔ تو تئی وتی جند ءِ شوق چونی ءَ چی ءَ گوما بوتا؟ پیسرا ای اسکیچنگ آرٹ ءَ چی روا؟ ڈیزائننگ، انٹیریئر ڈیزائنر۔ اچھا، انٹیریئر ڈیزائننگ۔ گڑا ترا تئی فیملی ءِ مردمی ءَ کسے سپورٹ کتا؟ جی، منی برات، منی پت سجی۔ اچھا۔ آ چی تو وت چی مارے، چو تو چی محسوس کنے کہ تو ای اسکیچنگ کنگ ءَ، اسکیچ جوڑ کنگ ءَ، آیا ترا کہ استیں تو ای زانے کہ ایشی توکا ان فیوچر، مستقبل ءَ ایشی کہ استیں اسکوپ چوشیں استیں؟ جی، ویسے وہ فیلڈ ہے بالکل فائن آرٹ ہے، ہاں، بالکل۔ بلے منی کافی ہیلپ فل ہے، چکہ منی بھی فیلڈ سیم انٹیریئر ڈیزائننگ ہی، صحیح۔ بڑا کافی ہیلپ فل ہے منی واسطہ، ہمیں وجہ۔ صحیح۔ تو ای کہ اسکیچ بنائی تا، ای اسکیچ توکا ہمینچو فنیشنگ من گندگا ہاں کہ اگہ من ایشی مارگا ہاں کہ بالکل منی جند ای پیپر سرا نو کہ استیں ظاہر ہے۔ من، جی۔ من ای محسوس کنگا نہ ہاں کہ ای منی عکس ہیں یا اسکیچ ہیں۔ ہمیں وڑا ایدگہ گونڈوانی کہ عکس ما گندگا ہم ہمیں وڑا۔ ایش توکا انچو فنیشنگ کہ تو ایشانی سرا کار کنگا، ای سرجم پنسل، ای پنسل سرا کار بی یا دگہ ایشی گوما دگہ اوزار، دگہ چیز کارمرز کنگ؟ انا، ویسے وہ شروع آؤٹ لائن ءِ واسطہ نارمل پنسل بھی یوز بی، بلے ڈارکنگ ءِ واسطہ اسکیچ پنسل ملا الگ الگ کوالٹی ہے، باز شریں کوالٹی ہے بھی ملا، بلے سمپل نارمل ءِ گونا بھی بی۔ جیسے ما پنسل اسکول ءَ یوز کنیں، آئی ءِ گونا بھی ای پیم بنی۔ اچھا، ای پیپر ءَ ہم فرقی چہ عام پیپر است، جی، اسکیچ بک ءِ است، جی، الگ الگ کوالٹی ءِ بک ملا۔ کوالٹی است۔ مطلب ایش کہ تو تئی کرا انچو معلومات است تو گپڑی چیزاں سکتا۔ ایشی چہ علاوہ تو وتی استاد ءِ کرا کہ وانگ ءَ، سر ذاکر ءِ کرا کہ وانگ ءَ، ایشی چہ علاوہ ہم تو وت کوشش کنے، مطلب یوٹیوب ءَ دگہ جاگے ہم چارگ ءِ جی، چارتا۔ کوشش کنے کہ من بسکاں دربراں۔ جی۔ باز منا کہ استیں باز وشی بیت، ہمدرد یک دلی وشی بوگا ہیں کہ شما کسانیں مدت، ترا نو چچو ماہ بی کہ تو ادا قندیل سکگا ہے؟ یک سال بی، بلے ریگولر کلاس نہ بیگئی۔ اچھا۔ مطلب سارے کارے وجہ گڑا بچا گیپ بیتا۔ بچا گیپ بیتا۔ ای یک مطلب یک کسانی ادارہ ای، بلے شما کار وت ابر کن کہ انچوش لگی کہ یک پروفیشنل وڑیا شما ای کارا وتیگا دیما برگا ہے۔ من و آرٹ ءِ اسکیچ ءِ بابت ءَ منا چوشیں ہاسیں معلومداری یے نی، من صرف دوست دارگ ءِ حد ءَ تک کہ ای گوشگا من شمئے کارا السلام علیکم، من ملناز منیر۔ جی۔ منا یک ایئرے بی ما ادا پیداکاں، ما ایکسپائر وتی کزن طاہر ءَ چہ بیتگاں، انو آ ادا نئے، آ بی آر سی ءَ شتہ وانگ ءِ واسطہ۔ تو ترا وتا شوق چونیا بوتا سکگ؟ منا پیسرا شوق نہ بیتا، من وتی اسکول ءِ کار وت کتگا، بلے مدا منی پتا گوشتا ادا کلاس جب سر ذاکر دیگا گڑا برو۔ اچھا، اے باز شریں گپے کہ بیٹا شمے مطلب فیملی شمارا درستاں سپورٹ کنگا ہے کہ برو شما بوان اے فیلڈ ءَ، مطلب ایش کہ علاقہ ءِ واسطہ، اے دمگ ءِ واسطہ، بلوچ ءِ واسطہ اے پہر ءِ گپے کہ شما اے نیمگ ءَ آیگا۔ تو وتی اولی آرٹ کہ یا اسکیچ کہ استیں جوڑ کتا، آ کجام تئی عکس بوتا تو جوڑ کتا؟ آ منی لوگ ءِ۔ لوگ ءِ چی عکس بوتا؟ تئی پت ءِ؟ منی چاچا ءِ بیتا۔ چاچا ءِ عکس بوتا۔ آئی ءِ نام کئے؟ امجد۔ امجد۔ انی تو چی جوڑ کنگ ءَ؟ انی یک شوکیں فوٹوے ما نیٹا چہ زرتا۔ ہم کمو پیش داری کیمرہ ءِ دیما کہ چی یے تاکہ بزاناں۔ ایشی۔ اے چی ظاہر کنگ ءَ، ایشی توکا چی یے؟ ایش مطلب ما نیٹا چہ زرتا، منا سک دوست بیتا۔ اچھا، ترا دوست بیتا۔ ایشی توکا یک زالبولے ظاہر ہے، اے چو کوکار کنگا ہے؟ آؤ۔ آؤ، دپ پچ لوش کوکار کنگا۔ آ دیما چی یا ظاہر ہے؟ روچی چی ظاہر ہے؟ انا اے چک انت۔ اچھا، اے چک انت۔ آؤ۔ ہاں، باز من کلا معنی داریں یک عکسے کہ تو شرا جوڑ کتا۔ او عکس وت زبان، عکسانی تا زبان استیں کہ آ گپ جنن۔ ایشی چہ زانگ بی کہ تو باز گہرائی ءُ جہلانکی ءَ گوں چیزاں زانے۔ تو چی بنائینتا؟ پیش دارے، اودا پیش دارے۔ مئے مردم درو چارگاں ترا، دنیا پورے چارگیں۔ گڈ، زبردست، زبردست۔ تو شرمندہ شما دیست کت کنے گونڈو زہگی ایشی ہم شوق ہیں کہ آ اسکیچنگ بکنت۔ السلام علیکم۔ جی۔ ما اسکیچر ہم، مانا 6 ماہ ما سکگیاں۔ ما بلے ریگولر نیتگاں۔ مطلب کہ کمو روچ اتگ، کمو روچ نیتگاں۔ منی نام عبداللہ۔ عبداللہ۔ عبداللہ، ترا چونی ءَ شوق بوتا سکگی؟ منا کسانی ءَ چہ شوق اسکیچ ءِ۔ تو چی گوشے ادا کہ شما نشتگے، شمارا ما مطلب گندگا ایں کہ دگہ سہولت نیست کہ شما اسکیچنگ ءِ یا اے ایشانا شما ایشاں وت زورے، بہا زورے؟ اے او مارا ملی 24 ءَ چہ 100، 280 روپیہ ماما اود چہ گرے۔ اے چنچکے یک اسکیچ بک چنچکا رسی؟ 280 روپیہ۔ اچھا۔ ایشی توکا چنچو تو عکس بنائینے، چنچو خراب بی؟ بازینے، مطلب کہ 20 پیج مانی، 20 توکا ما پنچ بنینے، زیادہ ہی تے خراب بی۔ باقی خراب بی۔ بلے مطلب تو دلپروش نہ بے، مایوس نہ بے، تو وتی کارا کنگا۔ اے نا، اے ارجیت سنگھ ہے۔ ارجیت سنگھ۔ ارجیت سنگھ کئے ہیں؟ اے منی پرائیویٹ سنگر ہے، انڈین۔ اچھا، انڈین سنگر۔ اے غزل گوشی یا چی گوشی؟ اچھا، ترا یہ چی گانا یاد ہے؟ تئی فیورٹ سنگر ہے، ترا یہ چیز یاد بولی۔ کم و باز۔ تو ہے تو مجھے پھر اور کیا چاہیے، تو ہے تو مجھے پھر اور کیا چاہیے۔ زبردست۔ منی نام کبیر ہے، من نائنتھ کلاس وانگ ءَ، تو فرید کالونی ءَ ماڈرن ہائی اسکول ءَ۔ چہ منی آرٹ ءِ شوق ءَ ما 3 ہفتگی تو پیداک آرٹ ءِ شوق ءَ۔ کسانی شوق ءَ بل آیگ نہ بیتا، نی بل مسئلہ کو جو وجہ چے۔ اے کئے تو بنائینگ ءَ؟ اے نارمل سا فوٹو پریکٹس ہے، است بنائینگ ءَ۔ پیش دار کمیں۔ ہاں، اے کئے؟ اے نارمل سے جنک کے فوٹو ہے۔ ہاں، اچھا، صحیح، ٹھیک ہے۔ ترا چچو وہدے گوں تو چو بنائینگ ءَ؟ ما 3 ہفتہ بھی در۔ 3 ہفتہ بھی، ماشاءاللہ، 3 ہفتہ کے انچو تئی امپروومنٹ ہوتا۔ جی۔ السلام علیکم۔ جی۔ من نام مزار ہے۔ او ما ایف ایس سی اسٹوڈنٹ یا، ما ایگزام داتگا، ایگزام انگا رزلٹ نتکگا۔ گڑا ہمیشہ ادا ما سر ذاکر ءِ کرا پریکٹس کنگ ءَ، آرٹ ءِ سکگ ءِ کوشش کنگ ءَ۔ چنچو وہد سے؟ منا 2 ماہ بی۔ 2 ماہ بی۔ 2 ماہ تا چنچو تئی توکا مطلب دیمرئی اتکا، تو چنچو پوچھتا؟ منی حساب ءَ توکا باز اتکا، چکے چو میں سر گوشی، شی 2 ماہ توکا باید اچو پرک میت ہے، بلے اتکا۔ چی بنائینتا تو پیش داشت کنے کیمرہ میں؟ اے شیشہ نکولا ٹیسلا۔ ہاں۔ اے یک انوینٹر ہے۔ ہاں۔ سائنٹسٹ، اے سائنٹسٹ ہے، وہ یک انوینٹر ہے۔ صحیح۔ اے انگی وہد نہیں، صحیح۔ گوستگیں وہد ہے کہ بلے ایشی جو انی کار ہاں، انگا تک میں گرا ظاہرہ پیدا کا، ایشی یک کرنٹ ایجاد کتا، ٹی سی کرنٹ ایجاد کتا۔ ہاں۔ انگی میں دور توکا باز ایشی چینجنگ آورتا منی دلا۔ صحیح۔ السلام علیکم۔ من نام فیضان ہے۔ ما ایف ایس سی اسٹوڈنٹ ہیں۔ صحیح۔ جی۔ تو فیضان کدی میں تے سکھگا ہے، چچو وہدے؟ منا تقریباً ماہ بی۔ ماہ بی۔ جی ہاں۔ تو چی جوڑ کنگا ہے، تو پیش بدار؟ اے انچیں فوٹو ہے۔ ہاں۔ صحیح۔ اے تو جوڑ کتا اشی تہا، اے کئے؟ نام ہے نزان۔ نام نزان۔ ترا دوست بیتا تو اشرا کسے جی ہاں۔ جوان۔ دیمتر ہم تئی سکگ ءِ یا دیمرئی ءِ تئی؟ او بست ہیں۔ ہستے، او بست ہیں۔ جی۔ تو لوٹے کہ چی بکنے اے فیلڈ ءَ، مطلب بیائے چی؟ ما لوٹاں کہ دیما در بیایاں۔ قوم ءِ واسطہ چیزے بکناں۔ منی نام زیمل۔ زیمل، ماشاءاللہ، چو وشیں نام زیمل۔ زیمل، تو ترا کیا ادا آورتا سکگ ءِ واسطہ؟ تئی ابا ہا یا لالا ہا، کیا آورتا؟ منی دزگوار من آورتا ادا۔ ترا آورتا۔ تو چی جوڑ کنے، چی بنائینے؟ من ادا ای تو جوڑ کتا؟ او۔ ہاں۔ اے ترا سر ذاکرہ ترا گوشتہ سوج داتگ، ترا چی سوج داتگی پیسرا؟ چی جوڑ بکن؟ سرا اوشتا کہ پہلا ایشاں بنین۔ ہاں۔ تو وانگا اسکولا؟ او۔ چیچکو وانگا؟ پنچمی کلاس۔ تو وانے چی بے؟ من اوشتا من ڈاکٹرے بنا اور اسکیچرے۔ ڈاکٹرے، اسکیچرے، دوئیں۔ زبردست، زبردست۔ او وہدے تو ڈاکٹر بہ بے تو پدا اسکیچنگ ہم کت کنے۔ گندے نا؟ صحیح؟ نام اقرا۔ اقرا۔ اقرا، تو چچکو وانگا ئے؟ من تھری کلاس ءَ۔ تھری کلاس ءَ وانگا ئے۔ تو چی جوڑ کتا؟ من نوکی یک جنکے بنینگے۔ اچھا۔ اے تو وتی دزگواری عکس بلکہ بنائینگا ئے؟ اے نا۔ ہاں۔ انچی جنکے۔ ترا کئے آورتا ادا وانینگا؟ انگو منا زیمل آورتا۔ زیمل آورتا؟ او۔ اے زیمل آورتا؟ او۔ ماشاءاللہ۔ زیمل تئی دزگوار ایں؟ او۔ تئی ہمساہگی ایں؟ او۔ ہاں۔ تو چی سکتا؟ ایشی چہ پیسر تو چی ایڈ کتا؟ ایشی چہ پیسر آؤ بھائی، پیش بدار۔ ایشی، اے بنینتا۔ اے، اے۔ واہ، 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 زبردست۔ اے اسٹوڈنٹ آں، نوک سکگ ءَ آں، دربرگ ءَ آں۔ ادا ٹیکنیکل جست ءَ ما ہاوڑا کت نہ کنیں اسٹوڈنٹ آں کہ اے نوک سکگ ءَ، کسے 6 ماہ، کسے سالے، او ادارہ ہم باز کوہن نہ ایں۔ بلے مزنیں گپ اش انت کہ اے کسانیں مدت ءِ تہا کہ ما ادا وتی زہگاں ءَ، خاص کر جنکواں گندگا ایں کہ آنی دلچسپی ءُ شوق کہ وھد ادا چونکہ اشانی کرا ہچ وڑیں ادا آسراتی نیست انت۔ اے وتی کہ استے اسکیچ پنسل، اسکیچ بک، ہر چیزے استے، آ وت زورنت اشاں۔ و وتی کمک ءَ، وتی مدد ءَ وت کنگا۔ ایوکا اے ادارہ کہ ادا جوڑ بوتا، آنائی ساہگا دئیگا ایں۔ بلوچ ویلفیئر سوسائٹی کہ فقیر کالونی ءَ ادا یک کمیونٹی ادارہ ہے، آہانا اے ساہگا دئیگا ایں۔ او ذاکر بلوچ کہ استے یک ورناہے، آ وتی کہ استے پرائیویٹ جاب کا، آئی ءَ اسکول ءَ ونتا و لہتے کہ استے فائنینشل جیڑہانی سوب ءَ آئی ءَ وتی دیما ونت نہ کتا۔ ای ہم بلائیں گپے، بلے پدا ہم کہ استیں آئی ءَ وتی علاقہ ءِ، وتی میتگ ءِ ہزمت یلہ نہ داتا۔ آئی ءَ وتی میتگ ءِ، آئی ءِ دماغ ءَ یا ذہن ءَ اتکا کہ من وتی علاقہ ءِ میتگ ءِ گونڈوانی واسطہ چیزے کنگ بلوٹاں۔ آئی ءِ دل ءِ توکا ہما شوق بوتا کہ آئی ءَ درانگاز کنگ لوٹتا، اسکیچنگ یا آرٹ جوڑ کنگ۔ ذاکر ءِ گوما ما دیمترا سرجمی ءَ گپ جنیں، بلے دگہ یک مئے مہروانیں دوستے کہ اے ادارہ ءَ گوں ہمگرنچیں، اے گونڈوانی ہمساہگیں، اشانی لالائیں، اشانی براتیں، او اشانا وہد وہد سرا سکین داں، بلوچی ءِ جوانیں نبشتہ کارے، شاعرے، کامران حیدر۔ ما کامران حیدر ءَ اے بابت ءَ جست کنیں کہ آ اے زہگانی بابت ءَ، اے گونڈوانی بابت ءَ، اے ادارہ ءِ بابت ءَ چے گوشیت؟ کامران، تو از یک شاعرے، یک نبشتہ کارے، او اے ادارہ ءَ گوں تئی ہمگرنچی استیں۔ تو اے گونڈوانی اے کارا یا ذاکر بلوچ ءِ اے کارا چون گندے؟ تو چے مارے؟ یا کجام کمی استاں یا کجام چیزاں کہ آ بوگ لوٹاں کہ تو مئے چاروکاں، مئے گوشداروکاں آہانا سرپدی دات کت کنے؟ اسحاق جان، درستاں پیش ما ترا وتی ادارہ وش اتک گوشیں۔ تئی لک لک منتواراں کہ تو وہد کشتا و مئے گونڈوانی دلبڈی ءِ ہاترا اشانی کسانیں انٹرویو کنگ ءَ۔ انچوش کہ تو جست کتگا کہ تو اے ادارہ چون چارگ ءَ ئے و اشانی باندات ءَ چے گندئے، چے کمی استیں۔ بچار اگاں کمی ءِ گپ ءَ کنئے تو کمی باز استیں۔ چوش کہ اے گونڈوانی واسطہ ہما جو بورڈ کایاں، پینٹنگ ءِ، اسکیچ ءِ، ہما بورڈ ءِ باز ضرورت ایں۔ چہ اے نندگی کارے نہ ایں۔ انچیں جاگہے کہ اوشتے مردم اسکیچ بنینی، یک ٹیبل ءِ سرا نشتہ، بنسبت بنا نندگ ءِ۔ جی، جی۔ چیا اے پروفیشنل چیز ایں، اشانی واسطہ خرچہ باز ایں۔ آرٹ بہ بی یا پینٹنگ یا ڈرائنگ، کوئی بھی کارے بہ بی، فائن آرٹس اے، اے فیلڈ استیں گرانیں فیلڈ اے۔ بالکل۔ ایشی واسطہ خرچہ سک باز ایں۔ صحیح۔ اے گونڈوانی وتی شوق ایں، ایشانا حب ایں کہ اے اسکیچ بک ایشانی دیما، اے ماشاءاللہ ما اے عمر ءَ ڈرائنگ ءِ چیئے بتک ءِ ہما بٹ ہما پگل ءِ بنینگ نہ زانتا، اے ماشاءاللہ اے اسکیچ ہما گندگ ءَ مشیں، اے ہما پیدائشی آرٹسٹ آں۔ جی، بالکل۔ اے پابلو پکاسو آں۔ صحیح۔ اے ونسنٹ وین گاف آں۔ صحیح ہے نا؟ صحیح۔ اے بلائیں بلائیں آرٹسٹانی کہ ما نام ءَ گرگ ءَ آں، اشانی مرچی اسکیچ دنیا مثال ءَ داں۔ صحیح۔ ٹھیک ہے؟ نی ای اشیں کہ ما خاص کر ذاکر، ذاکر ءِ نام چونا ذاکر شاد ایں۔ ذاکر بلوچ کر مشہور ایں۔ ذاکر شاد ءَ ما اپریشیٹ کناں کہ آئی ءَ وتی غریبی جاگہ، وتی روزگار یک کرا کتا و اے گونڈواں ٹائم دیگ ءَ۔ اور ما پر امید آں کہ مئے ہمے گونڈوانی توکا یک جوانیں آرٹسٹ مئے دیما نشتگ۔ پدا مستریں گپ ایش انت کہ ما بار بار اے گپا جنگا ہاں کہ مئے کرا بچک ہم سکگا ہاں، دربرگا ہاں، آنی انٹرسٹ واسطے اے نیمگا، بلے جنکاں چونکہ کندیلیں، زیملیں، اے درست مئے زہگا چونکہ مطلب اشاں ما گندگا کہ اے چو ٹائم کشاں، وہد کشاں، پدا اشاں فیملی سپورٹ گونے۔ و پچہ مئے کرا تو کامران، تو یک شاعری ءِ جہتا، یک نبشتہ کاری ءِ جہتا، مئے بلوچ مطلب ما کہ اے گپا جنیں، وتی زہگاں ہما نیمگا راہ دیاں کہ آ گوشن کہ باندا آئی ءَ جابے رسی یا آ اودا کہ استیں آ گیشتر دلگوش بی، آ باقاعدہ یک فیلڈے ءَ روت۔ اے واقعی یک فیلڈے واسطے، بلے بلوچانی کرا دنیگتا کہ استیں آئی ءَ وتی دگہ ہمیچو جنجال استاں کہ آرٹ ءَ گوں نہ کپی گوں۔ پچا آئی ءَ لاپ ءِ جنجال استاں، شد ءِ معاملات استاں، دگہ جیڑہ و جنجال استاں۔ بلے اے یک باز مطلب مزنیں گپے کہ مئے گونڈو جنکو کہ استیں اے فیلڈ ءِ نیمگا آیگا و اے پدا باز شوق ءِ گوما کہ استیں دربرگا اے چیزا۔ چوشکہ اشی یک معاشرہ، یک چاگردے ءَ زالبولے وانندہ بی نا، آ گڑا پوریں خاندانے وانینی، یک پوریں نسلے آباد کن۔ نی زالبولانی جنکوانی تعداد گیشتری ءِ مین مقصد، مین من جہاں تک سرپد باں، شنتوکا اشانی حب گیشتریں۔ چہ اے ڈن و درا نشت نہ کناں، ڈکیانی سرا، چبوترا جو یا گوشاں اردو ءِ توکا، اے ڈکیانی سرا نشت نہ کناں۔ اے دزگوارانی لوگا نشت کناں، یا وا یک ادارہ یا نشت کناں، یا چار دزگوار نشتہ چلیم کشگئیں۔ یا چار دزگوار نشتہ یا دگہ ہما وت ما وتا سک سک ہلوت کنگا، بلے ما وشاں کہ چار ادا گونڈو جنکو نشتہ اسکیچ اڈ کنگا۔ اے وتی ٹائم ءَ پروڈکٹیو تو برائے استعمال کنگا۔ زیمل کہ استیں چکے زہگی گونڈو اے منی ہمسایگ، اے دو منی ہمسایگ۔ زیمل ءَ کہ استیں، زیمل اشاں درستاں چہ کستر ایں، اے گونڈو چہ کستر نہ ایں، بلے اے تقریباً درستاں چہ کستر ایں۔ تو اے ابا بچار زیمل ءَ پدا وتی دزگوار اقرا ہم آورتا گو کہ تو اے دوئیں منی ہمسایگاں۔ اے منی ناکوزتکیں۔ جی، جی، جی۔ اے درو منی وتی، تو بگو میں وتی سیاد ایں، منی کزن ایں۔ ٹھیک ہے؟ منی علاقہ ءِ مردم ایں۔ ما وہدے ادا پاد ایر کتا بلوچ ویلفیئر سوسائٹی، ای بلڈنگ انی من دیما چست بیتا۔ اے گونڈواں نا ای بلڈنگ بنگا دیستا۔ ما وا اے یک چار دیواری بیتا۔ تو ادا قدیمہ روے کائے۔ من پر امیداں بالکل۔ من گوشاں اے کہ اے ادا کلاس دیرگاں، اے باقاعدہ اکیڈمک لیول ءَ ایشی ءَ برواں برسیناں وتارا۔ چیا اے یک گرانیں فیلڈے۔ مستی میں ایک میسج دیگ لوٹاں کہ اے چیزے توکا باز مطلب فائدہ استے، جیسے کہ ما ایشی توکا باز فیلڈ، اے چیزاں ما باز فیلڈ توکا استعمال بھی کت کنے، ایشی توکا باز سپورٹنگ مطلب بھی بھی، جیسے کہ لوگ والیانی بھی سپورٹ بھی بھی اور ڈنا چی بھی ہیلپ وغیرہ بیتے۔ جنکانا یا منا چی کسترے مسترے نا، آئینا ہی گوشگ لوٹا کہ کوئی بھی شوق ہے تی فیملی گونا ہبر بکنے اور بکن تی چیے کہ دیما بنا وانگے اور بنا کوئی آرٹ ہے، کوئی بھی فیلڈ واسطہ ہچ من نہ کنے گڑا ہچ نہ بی۔ باز مطلب جنکاں ما وت وتارا گندگیاں کہ باز ہبر وغیرہ نہ کناں، وتی فیملی ءَ نہ گوشاں کہ مارا اے چیزے شوق ہے، آ چیزے، او وتی توکا ای وتارا مطلب کناں، وتارا ای بیزار کناں، بلے وتی فیملی تک نہ رواں۔ گڑا بکن ئے تاکہ دیما لائف ءَ مطلب کامیاب بہ بے۔ چی کہ بے وانگ اور بے ہنر ءَ ہچ نیستی۔ ہمے من وجہ۔ گوشگ لوٹاں درستاناں گوں کہ بیائے اے اسکیچ ایشی ءِ توکا اگر شمارا شمے کرا ایجوکیشن نہ بی گڑا یک ہنرے بی انگا شترے بیائے اسکیچ بنی۔ السلام علیکم، ما آرٹ اسٹوڈنٹ، آرٹ سکگا ادا فی الحال باز کم عمر چی دیمے برات گوار چکی ہستے بسکی گوں۔ مارا لوگ والے سپورٹ کت بکناں۔ چہ پشتے جو مردم ہستاں، مزنیں سپورٹ بکناں، چیا کہ مارا بہت مہنگا کپا، ما غریب مردمیں۔ منی میسج ہمیش ہے کہ شمارا ہر شوق استے، کسی اوستا مہ اوشتے، انچو کہ میں استاد ہے سر ذاکر شاد ہے کہ آئی ءَ چو آرٹ سکتا، نہ یک انسٹیٹیوٹ ءَ شتا، وتی مدد ءَ چہ وت سکتگے۔ اور شمارا ہر شوق استے، شما وت کت کنے، دگرانی مدد ءِ ضرورت شمارا نہ۔ منی میسج ہمیش ہے، شما ہر چیزے زانے، ہنری چیزے ہمائی ءَ بکنے، آئی ءَ دیما ببرے۔ جی، ذاکر شاد، تو ما تئی اسٹوڈنٹانی گوما، نودربرانی گوما یک شریں دیوانے کت، منا سک باز وشی بوگا انت کہ تو اے کسانیں مدت ءِ توکا وتی اسٹوڈنٹانا تیار کتا، اسکیچر ءِ اور جوانیں اسکیچ جوڑ کنگ۔ ما زانیں کہ شمئے کرا آ وڑا سہولت نیستاں، آسراتی نیستاں، جنجال باز آں۔ بلے یقین بزن کہ تو وتی چاگرد ءِ واسطہ یک خدمتے کنگا ئے، یک قربانی یے دئیگا ئے۔ اے زہگ ہم، اے زہگ دگہ وتی کسیں دزگواراں، وتی ہمساہگاں، آہانی واسطہ کہ استیں رول ماڈل جوڑ باں، وہدے کہ استیں شریں اسکیچر جوڑ بنت۔ نوں تو مئے چاروکاں، گوشداروکاں بگوش کہ ادا مطلب ما گندگاں کہ گونڈو درست وت کہ استیں وتی بکساں وت زوراں، وتی کہ استیں اے اسکیچ بکاں وت زوراں، وتی پنسلاں وت زوراں۔ تئی ہیالا اے مطلب دائمی صورت ءَ اے وڑا بوت کت کن کہ اے وتی کیسگ ءَ، وتی پندول ءَ چہ زر ہرچ بکناں ءُ وت بزوراں اے چیزاں؟ تو چی مارے کہ ادا مشکلات دگہ چی چی انت تئی واسطہ؟ اچھا سر، اے تو گپا جنگے کہ مطلب اے بک وغیرہ استاں، اے دائم اے چہ چیزا کت نہ کناں۔ چہ یک کسانیں بکے استے، ابھی نارمل پیج، جیسے کہ ہما کلی ڈرائنگ ءِ واسطہ استعمال بی جو کہ اسکول وغیرہ۔ آئی ءِ جو استیں مہنگائی، آئی ءَ زرت نہ کناں۔ ایشی ءِ جو استیں مین اصل آپ ہمیں پیج استاں، بک استاں، الگ بکاں جو استیں، ایشی ءَ چی بھی مہنگا تراں۔ اور منا نہ لگی کہ مطلب آہستہ آہستہ اے بزی راں۔ اے باز مہنگائیں فیلڈ، ایشی حوالے ما دیما نشتگیں، ہمیں وجہ مہنگا اے باز۔ گڑا تو چی گوشے، مطلب اے کہ اگاں اے وڑا ایشاں سپورٹ کنگ مہ بی، اے وت ظاہر ایں یکی ءِ والد صاحب یا کماش کہ استیں دکاندارے یا کہ ٹیچرے یا کہ وتی ذاتی روزگار ءَ، گڑا تو اے امید ءَ دارے کہ آؤکیں وہد ءَ ان فیوچر یا مستقبل ءَ اے دائمی وڑا اے وڑا برجا بیت تاکہ ایشرا سپورٹ مہ بی؟ بالکل، شی اگر سپورٹ مہ بی، بالکل اے کتے نہ کن۔ گڑا ما کہ استیں باید ایں مئے چاروکاں، گوشداروکاں، منی دوستاں، مہرباناں، ما شما باز کہ استیں مردمانی گوما ہمدردی ءِ اظہار ءَ کنیں، بلے باید ایں ما عملی شکل ءَ کہ استیں گامگیجی بزوریں، دیما بیائیں۔ اے وڑیں گونڈوکے پہ مئے ادارہ ءَ کہ استیں کار کنگا ہاں، نشتگاں، کم از کم آ وتی ٹائم ءَ وہد ءَ کہ استیں ادا دئیگا ہاں، آ کہ استیں پہ وتی باندات ءِ واسطہ، وتی سوسائٹی ءِ واسطہ، یک معاشرہ ءِ واسطہ یک جوانیں میسجے دئیگ لوٹاں کہ ہاؤ، بلوچانی توکا ہم کہ استیں اے پوٹینشل، اے بودشت استیں کہ ہا وتی سوسائٹی ءِ، وتی چاگرد ءِ واسطہ کت کناں، پدا زالبولانی، پدا جنکوانی، آہانی تہا کہ استیں اے ہمت، اے حوصلہ استیں کہ آ وتی چاگرد ءِ واسطہ چیزے کنگ لوٹاں۔ باید انت کہ ہما مردم کہ استومند انت، آ دیما بکنزاں تو اے گونڈوانا دست بگراں، ہمیشانی ادارہ ءَ سپورٹ بکناں و یک کمپلیٹ یک ادارہ ءَ جوڑ بکناں و آئی ءَ آناں سپورٹ بکناں، مدد بکناں، کمک بکناں۔ سلام۔ جی مہرواناں دوستاں، ما انگت ءَ بلوچ ویلفیئر آرٹ کلب ءِ تہا ساڑی ایں و ذاکر شاد ءِ دگہ یک نودربرے، اسٹوڈنٹ ءِ، صغیر صالح کہ اے اسکیچ ہمائی ءِ جوڑ کتگیں، منی دیما نشتہ۔ صغیر صالح، ما ترا وش اتک کنیں وتی دیوان تہا، تئی منتوار کہ تو مارا وہد دات۔ تو انچو وتی گوہارانی وڑا کہ استیں اے اکیڈمی ءَ کہ استیں جوائن کتا، ایشی تہا ہوار ئے و کار کنگا ئے۔ تو وتی پجار ءَ بکن۔ من صغیر صالح، چہ ہمے علاقے نندوکاں اور من 12 انی پاس کتگ اور من چرم پارکاں اور ما اتکاں ادا آرٹ سکھگا۔ چنچو وہد ایں تو آرٹ سکھگا؟ منا ادا تقریباً، ما ادا اتکگاں، منا 3 ماہ بی۔ چونا ءَ من آرٹ ءِ توکا سک دیر ایں، تقریباً 4-5 سال بی۔ شروع ءَ چہ ما اے آرٹ ءَ ما، منا استاد وغیرہ ہچ نہ بیتا۔ ما لوگا چہ وت کوشش کتا، ہمے اسکیچ بک بیتگاں اور پنسل بیتگاں وغیرہ گتگاں۔ مطلب شیڈ چیزاں آیاں ما باز سست بیتگاں اور چوشیں مطلب موقع نہ رستے کہ جاگہے برواں بہ سکاں۔ جوان۔ تو انو اے پرنسس آف ہوپ منی خیال ءَ تو شر جوڑ کنگا۔ اے وتی پنسل کتگیں کاراں کہ تو شر پنسل اسکیچ آں۔ تو مطلب اے واٹر کلر ایں یا اگاں نا؟ اے ایکرائلک اشی۔ اچھا۔ ایکرائلک پینٹ۔ ایکرائلک پینٹ۔ تو مطلب ایشی چہ مراد ایش کہ تو اے دگہ کہ استیں آرٹ ءِ ہرچی کہ نازرکی استاں تو آنی بابت ءَ پیسرا چی در برتا یا ذاکر شاد ءِ کرا اے چیزاں در برتا سکگا ئے؟ چونا چی ما ایشاں مطلب بنیاد ءَ چی ویر کم و باز زاناں اور ذاکر ءِ کرا چی آئیگا چی پد مطلب ایشاں ما کمو گیشتر سرپد آں۔ صحیح۔ بچہ یک کارے ادا لیاری ءَ ہم کہ استیں باز جوانیں وڑی ءَ بوگا ایں۔ رحیم غلام، یک ورنائے، آ کہ استیں اسٹوڈنٹ ہم وتی سکھارنگا ایں، دربرگا ایں۔ آئی بارہ شما سرپدی استیں، شما زانے اے بابت ءَ۔ او اے دومی کار کہ ادا بلوچانی ادا کہ شما اے کار کنگا ئے، ترا مطلب تو چہ کیا انسپائر بوتگے، کیا چی مطلب کہ سکین زرتا و تو ادا اتکگے سکھگا؟ چونہ گپ ایش انت کہ ما اسکول توکا مئے استان ڈرائنگ وغیرہ بھی بانا، ہما ٹائم کسانی ءَ چی۔ ما ہما ٹائم ایشان توکا زیادہ مطلب گیشتر زبر بیتگاں، شان سرپد بیتگاں، شان زانتا ما۔ صحیح۔ ہما دوران ءَ چی چیز اڈ کتا، یہ دگہ چیز اسکیچ توکا ایر نہ بیتگاں، پینٹنگ وغیرہ کسان پہ اڈ کتا۔ اڈ کتا۔ ہما ٹائم ءَ چی۔ صحیح۔ تو مطلب تئی بنداتی، انو بچار ایشی توکا ما ہمینچو فنیشنگ گندگا، یک چاروکا شرپ مندہ بچار یک پروفیشنل وڑے یک کاری کہ استیں، ایشی توکا ہما صفائی کہ استیں کنگ بوتا، اے کار شما دیست کت کنے۔ تو اے چیزاں کہ استیں، اے کہ استیں تئی اے کار توکا انچو کہ استیں فنیشنگ کہ استیں ما گندگا آئیگا ایں۔ تو اے انچوش لگی کہ تو باقاعدہ کہ انسٹیٹیوٹ یا در برتا و اتکگے، پرچا ادا تئی کرا چہ سہولت و نیستا۔ تئی استاد لہتے چیزاں ترا سکارتا در برائینتا۔ گڑا تو وتی امپروومنٹ ءِ واسطہ، دیمرئی ءِ واسطہ تو اے بازیں نازرکیاں دگہ جاگہ چارے، وانے دگہ جاگہ، یا گندے اگر نہ، دگہ استاداں چی ہم سکین زورے؟ ما چونا آن لائن یا دگہ؟ ما چونا لوٹتا کہ اے ادا آئیگا چی پیش نا، ما لوٹتا کہ ہمدا لیاری ءَ برواں سکگا۔ بلے آ ٹائم ءَ ما چو وانگا کو دزگٹ بیتگاں، ٹائم نہ رستا۔ صحیح۔ اور ما لوگا شن ٹینٹ کار کتا، بلے مطلب اے وڑا چی ڈیٹیلنگ مئے کاران توکا نہ بیتا۔ اور ہمدا اشکنگا چی ات کہ ذاکر شاد ادا چیز سکارینگا ایں اور ما اے چیزا باز خوش بیتاں، سکارینگے منی وہ موقع ایں، واہ۔ پدا فری ایں بھی۔ صحیح۔ گڑا ما استاد جند پدا گتنا، ما گو ڈنا تو چوشیں کارے کنگا ئے، چی آؤ بالکل بیا اے ٹائم اے، اے ٹائم ءَ بیا، ما شمارا بالکل سجینا سکاریناں، بالکل فری ایں۔ صحیح۔ ما گڑا ہمے ٹائم ءَ موقع چست کو اتکاں سر ذاکر ءِ کرا، لہتے چیز وہ چونا ما وت زانتا اور استاد ایکسپیرینس بھی اے چیز توکا بازیں، شیڈاں چون دیاں، آؤٹ لائناں چون کشاں، چماں چی چون گراں، دیم مطلب کجا چی شروع بھی، آئی پوائنٹ کجا تو چی شر کلر کنگا ئے، تو شر جوڑ کنگا ئے، تو وتی کارا کستیں کنگا، منی گوما گپ ہم بوگا ہے، مثلاً تو وتی دلگوشا کستیں وتی کار نیمگا بکو۔ انو تو ایشرا جوڑ کنگا، ایشی توکا چیچو کہ کار پش کپتا ہے، پرنسس آف کہ تو ایشی جوڑ کنگا ہے؟ ایشی توکا انگا مطلب اے یعنی سمپل بزاں بنتا، ایشی توکا انگا انیشل اسٹیج آئے وتی۔ انیشل اسٹیج آئے۔ اور ایشی توکا نی کوہانی ٹپ وغیرہ باں یا جمبر باں، ایشی توکا ظاہر باں۔ صحیح۔ اے انگا باز بچتا، مطلب ایشی توکا تقریباً 3، 4 گھنٹہ کار انگا ماس۔ مطلب تئی توکا تو ایک کلرنگ کار ہے کہ تو ایشی کنگا ہے، بالفرض تئی توکا کدی تو چو مارتا کہ بالفرض من اسحاق ترا یک منظرے ترا بگوشاں کہ صغیر منا یک وڑے منظرے کہ کوہانی شما روچ دراہگا ہیں اور جہلا کوہانی جہلا یک ریگستانے ریکے و اشترانی یک گلگے روگا ہیں و آہانا بار لڈتا۔ تئی دیما اسکیچ نے، عکس نیست ہیں، آیا تئی واسطہ ایشی جوڑ کنگ گران بھی، اگر نہ تو جوڑ کت کنے، اے وڑیں چیزاں؟ من جوڑ اگر ترا منظرے تی آئیڈیا داں۔ نی جوڑ کتے کناں، مطلب آ چیزاں اگاں آئی ذہنا آ سوچگا انت، آ چے لوٹی، آئی ءَ چہ کم و بلکہ مختلف بیت کاں، بلے آ چیز در کیت۔ اچھا۔ آ چیزاں اگاں لوٹگا انت، کم و مختلف بھی۔ ظاہر ہے، ظاہر ہے کہ منی کہ تخیل تا ہستیں، ہاں، وڑا آپ چیز نہ با۔ گشوکاں زیادہ کلرانی بھی اے تجربہ نیست کہ اے جاگہ چون بھی بھی نا، نی روچانی گار کا وتی سا وت کشیتے نا، کجام کلرا مکس کاں روچے گا در کاں۔ یا یہ کساں کش گورے گا سیڑا ظاہر ہمایا وت در کاں۔ تو چی مطلب تئی خیال چی کہ تو آؤکیں وہدا وتی وانگ ءِ وہدا تو اے فیلڈ ءَ کہ استیں آرٹ ءِ فیلڈ ءَ گچین کنگ لوٹے یا روگ لوٹے باقاعدہ ایز اے پروفیشنل اے فیلڈ ءَ زورگ لوٹے؟ من چونا اے آرٹ ءِ جند ءَ روگ لوٹاں، بلے چوشیں مطلب موقع نہیں انی نا مئے کرا۔ ادا کراچی توکا چوشیں بہترین جاگہ کہ نہیں مارا ایوڑی کورس مطلب بکنا نا استیں، مئے گنجائش اچی ڈنا ڈپلوما وغیرہ۔ یا آرٹس کونسل یا چوشیں ادارہ انت توکا اگر شما اودا ایڈمیشن بہ بی، شما مطلب روگ و آگ ءِ واسطہ مشکل نہ بی، اودا شت کنے، شما اگر وانگ اودا بہ بی، شما ایڈمیشن دگہ چیز بہ با، چوشیں ادارہ کہ اودا وانینا۔ او چو بی بلے زیادہ مطلب نہ بی۔ اوکے، مطلب دیر شہرا چی، مطلب دیر شما لوٹے کہ مطلب وتی علاقہ توکا، شما علاقہ توکا کہ ابھی شما ادارہ کہ شما کرا استاد آلریڈی ہستیں کہ شما سکھاریں کنا کہ آ آسراتی ادا بہ با شما مطلب گیشتر سکھت کت کنے۔ چچو مطلب ادا اسٹوڈنٹ دگہ مردمان کہ بچک ءِ جنک ءِ شوق ہستیں کہ آ سکگے یا دربرگے تئی ہیالا؟ چونہ شوق اصلا زانے ای آرٹ سے ہر کسا ہستیں چونہ آنی اترا پجا آؤٹ نہ کن اور یکی ہستیں کہ زان بھی دیما درد نہ کن ترسی تے ما بیاں ادا ای برے چی وشی آ برے چی وشی سجیں دومی سوچانی سرا چلگا۔ صحیح، مطلب، اے وشی ادا بیا، اے بری چی وشی منا، تو ادا رہو گے، اے چیز یل داتگاں۔ صحیح۔ ہمیں گپیں۔ ہاں، ہاں، اے مسئلہ است۔ ہاں۔ بہرحال، اے باز شریں، مطلب، کارے صغیر کہ تو اے کارا کنگا ہے، دیما رہوگا۔ اے اقسام گندگا تو اے سرجما شتا پنسل کارمرز بوتا۔ بالکل پوری اے پنسل ہیں۔ اے مطلب پنسل وتی یک قسمے است یا جدا گوشگ بی، چی گوشگ بی؟ اے پنسلان توکا سجیں قسم کا ہے نا، یکی استیں کمو آئی چہ ہلکا تر بی، آئی چہ کمو ڈارک تر بی، الگ نام استن، 2B، 4B، انچے سسٹم۔ اچھا، اشی توکا چنچو پنسل تو کارمرز کتا اشی توکا؟ اشی توکا تقریباً ما شش پنسل اشی توکا یوز کتا۔ مختلف، جدا جدا قسمیں چی آنے کار کنگ بوتا۔ ٹھیک ہے، باز باز منتواراں صغیر جان تئی کہ تو مارا وہد دات، تو ایک جوانیں کارے کنگا ہے، دیما رہوگا ہے، ما تئی کارا ڈسٹرب نہ کریں تاکہ تو تئی کارا کمپلیٹ کت بکنے۔ شرمندہ اشت میں مرچیگیں دیوان مجلس، باز حوصلہ افزا ہی دیوانیت، باز فائدہ مند کہ شمے واسطہ و ہما چاروکانی واسطہ و مئے چاگرد واسطہ کہ اے ورنا، اے زہگ، اے گونڈو کہ استیں اے کارا کنگا۔ وتی کستر اسحاق خاموش موکل بدیت، پاکی ہاوندے میار و باوٹ ات۔ History maker Balochi.